عينك الآخر نسلام نرحوان ووالق نمكت نسندق الأمان نعيد نحاربنك من رحلة الزنا وتروك يا سلام كما يتخونوا زخبركم تخطاتلتي مروالتا إنه كلتا صومنا وفنونا جزيو آخيلو مستحستونا قريبنا لنا فالما يتحستونا ما سألتا نايتي عبز حلفة مدب استفنوه نعقابة أقرابن انسسا زقدا من زملكت كال أين نايمو داتان كفالي كخون ناوكبلكم أب زبزح كفال حبرتسب إرترا طول القرب مالت كم سب مالت حاسبو أقرب قررت كم زي قبايو تأمنت እቶም መበቆላውያን ኣግራብና ኣብዚ ናይ 50 ወይ 60 ዓመት ናይ ዝሓለፈ ግዛኣታት ናይ ኢትዮጵያ እንድሕር ርኢና ብጣዕሚ በሪስ እዩ ንውሱን ዓመታት ብባህሪ ንክስስን ተባሂሉ ዝሕዛእ ወይ እውን ተገሪቦም ክስስኑ ዘለዎም ቦታታት ተለልዮም ዝግረቡ ቦታታት ማለት እዮም እዚኦም ኩሉ ግዜ እቲ ሕሩም ሕዛእት ክንብል ባህርያዊ ገረብ ልዕሊ 25 ሚእታዊ ዓቐን ዘለዎ ካኖፒ ካቨርናቱ ክንዱ እንድሕር ኮይኑ እዚ ቦታ ዝሕዛእ ዋላ ሓንቲ ፀገም የብሉን ንክስስን እውን ፀገም የብሉን ሓደ ብኸላኣይ ደረጃ ከዓ እንተዳ ክንዱ ዘይብሉ ኮይኑ ከዓ ገሪብካ ቦቶም መበቆላውያን በለው ቦቶም ዘይመበቆላውያን ዝበሃሉ ገሪብካ ከዓ ዝሕዛእ ቦታታት ኣሎ እዚ ሕሩም ሕዛእቲ ማለት ሕጂ ኣብቲ ጥቃቅማ እቲ ሕሩም ሕዛእቲ ባህርያዊ ሕዛእቲ ዝበሃል ነገር ንውስን ግዜ ተሓዝዩ ድሓር ምሰሰነ ብሕዝተወሰነ ዓመታት ምናልባት ኣብ ህዝቢ ገፁ ወይ ከም ገፁ ክሰጋገር ይኽእል ክኾን እቲ ናይ ዝግረብ ቦታታት ግን ኩሉ ግዜ ኣብ ኣጠቃቅማ ጥራይካ ትምህርትታት ክወፅሉ ዘሎ እምበር ናይ ምግራብ ቦታታት ኩሉ ግዜ ሕዝኡ ክኸውን ማለት እዩ ናይ ቀደም ተፈጥሮአዊ ግራብ ኣሎ ንሕራ ሓደ ቦታ ንሕራ ገሪብካ ወይ ከዓ ንሕራ ሓዚኻዮ ሕጂ እንታይ እዩ ናይ ሪጀነሬት ምግባር ወይ ከዓ ናይ ምምዓል ናይቶም በሪሶም ዝነበሩ ኣግራብ ናይ ምምላስ ተኽእሎ ዘለዎ ብፍላይ ኣብዚ 2 ዓመት ማለት እዩ ኣብ 2023 ክሳብ 2024 ሒዛ ዘለና መደብ بعابي يكون حزب كنت نبرنا حجيجن نفسه كيف مدارك كابك تحزق له بمبان حزقاتي مقام طرح زي وناسي ناتو حقاقاتون اوشتو كلهم زلو عد بتسمع معلم مقدون ناتا وشت او دم بنحبتاتهم كلهم زلو مغنياتو خبتو صنحه بعد درجه كتحز عدون نزي ممرحيتات زخ تحز فتنون نافتنو زوا قريبو بنو زوا درجه ما حدث قمتي كوساتكم زلو زي متأثر غيرنا لذي كورجا لمدታት ህዝቢ ኤርትራ ዝኾነ እምነት ንምዕቃብ ሓላፍነት መላእ ሕብረተሰብ ኮይኑ ይቕጽል ኣሎ ቀዳምነት ነቲ ህዝቢ ብኸመይ መገዲ ከም ደኣመን ኢኻ ትገብር ምክንያቱም ህዝቢ ከኣመንካ ዝኾነ ነገር መስራሓት ክሰርሕ ኣይትኽእልኒ ቦታ እዚ ክሕዛእ ኣለዎ ምስ ታሪኻውነቱ ኣብ ግምት ኣእትዩ ክሕዛእ ኣለዎ ስለተባሃለ ከም 3 ዓመት ከም እማመ ቀሪቡ ኣብ ተግባር ግን ኣይተሰጋገረን ኣብዚ ወርሒ 10 ናይ 2024 ግን ሕሩም ሕዛእቲ ክኸውን ብዞባን ብቁፅጥር ኣግራብ እንስሳታትን ካልእ መሻርክትናን ፃዕርታት ስለተካየደሉ ክውን ኮይኑ ኣብዚ እዋን እዚ ክሳብ 8 ሓለውቲ ገረብ ሕዛእቲ ካብዚ ምሕዳር ተመርፁ ኣለዉ እቲ ቁፅጥር ጎኒ ጎኑ مستيم حلو تقرب بمخان حيال سرح يزكايد دلو كم وصيت نايت خلكات سنة تعرخها زبوت هذه كم بيدلنا أبتاع ختمها بمخانو بقرب تشفينو دس زبل كوينو ليالنا ماتي هو تعتن الناس عارف نزوجو كنا كاب دخل كان أي محزق كسيات كوانتلو وجن كوميل كهاس أي باني مالتي توسخون نايم فلاس مرات كل سيزلو
መበቆላውያን ዘይ መበቆላውያን ኣግራባት ትፍልስ እኳ እንተኾነት ስፍሓታ ከባቢ 1.5 ሄክታር ኣቢላ ትበፅሕ ማለት እዩ ክሳብ 200,000 ናይ ምፍላስ ዓቕሚ እኳ እንተለዋ ቁር ምስ ዘለዋ ሕጂ ሕፅርታት ክሳብ 110,000 ነፍልስ ኣለና ማለት እዩ ሓደ ምግራብ በብዙሕ ነገር ነቲ ዓድን ነቲ ከባብን ክጠቅም ይኽእል እዩ ምክንያቱ ገረብ እንተደኣ ዓብዩ ንሕርሻ ብቆፅሉ ክጠቅም ይኽእል ንፍግረ መሬት ብቆፅሉ ካብ ፍግረ መሬት ክከላኸል ይኽእል ብሱሩን ብቆፅሉን ብናቱ ዕብየትን ካልእን ከዓ ንዝተፈላለየ ህንፃታት ከዓ ክጠቅም ይኽእል ስለዚ ምግራብ ዋላ ብሳዕሪ እውን ኣብቲ ምስኣኸለ ዓፂትካ እውን ንኸቲ ክጥቀመሉ ትኽእል ኢኻ ሕጂ ምግራብ ዓብይ ረብሓ ኣለዎ ማለት እዩ ንባዕሉ እቲ ዝፀናሕናዮ ኩነታት ሕና ገድላዊ ሂወትና እውን ናቱ ፅልዋ ኣለዎ ኣብ ብርሰት ናይ ኣግራብ ምክንያቱ ኩሎም ክንከዶም ፀናሕና ሰራዊት ማሕበራዊ መናባብሮ ናይቲ ህዝቢ ድፋዓትና ካልኦት ገዛውቲ ንሰርሖም ኩሎም ካብ ኣግራብ ተመርኮስ እዮም ስለቲ ዝፀናሕና ኩነታት እውን ኣብ ብርሰት ኣግራብ እጃም ፀኒሕዎ ጥራይ ደይኮነ ሃሳይ እዩ ዝምድናና ምስ ሃብቲ ገረብን እንስሳ ዘገዳምን ፅቡቕ እዩ ምክንያቱ እቲ ኣካለቲ ብእንቲ ረብሓ ህዝብን ረብሓ ሃገርን ይጠጠው ኢሉ ዘሎ ሓደ ካብቲ ረብሓታት ከዓ እቲ ኣብ ታሕቲ ዘሎ ምምሕዳር ከባቢታት ወይ ድማ ዓድታት እዩ እቲ እሱ ዝወፍሮ እቲ እሱ ዝደኽሞ እቲ እሱ ዝህቦ ሓበሬታ ንጥቕሚ ህዝቢ ምክንያቱ ሓደ ካብቲ እሱ ዝህቦ እንስሳ ዘገዳም ክኽልከል ከም ዘለዎ ይሕብር ኣግራብ ክበርስ ከም ዘይብሉ ይሕብር ኣብ ነፍሲ ወከፍ ኣብ ገረብ ይኹን ኣብ እንስሳ ዘገዳም ዓብይ ሓለዋ ክንገብር ከም ዘለና ይሕብር ህዝቢ እውን ስለ ዝነቕሓሉን ስለ ዝፈለጦን ጥቕሚ ናይዚ ጉዳይ እዚ ስለ ዝፈልጥ ከዓ ብኣውንታዩ ምስኡ ዝሰርሕ እዚ ቦታ እዚ ገና ዘይተዳሰሰ እቲ ህዝቢ እውን ኣብ ረብሑ ገና ይውዓለና ኣሎ ብዙሕ ዝተረፈ ክሳይ ስለ ዘለዎ ንህና ኣብ ሓፈሻዊ ምንቅስቓሳቱ መዓልታዊ ጎስጓስ ኢና ንገብር እዚ ቦታ እዚ ትሪእዎ ዘለኹም ዓበይቲ መበቆላውያን ኣግራብ ካብ ነዊሕ እንዳተዓቀበ ድመፀይ እዚ ማለት ከዓ እቲ ህዝቢ ፅቡቕ ባህሊ ናይ ምዕቃብ ኣግራብ እንስሳ ዘገዳም ዝፀኒሕዎን ኣሎን ክሳብ ሕጂ እውን ሓደ ሓለዋ ገረብ ካብ ንግሆ ሰዓት 6 ክሳብ ምሸት ሰዓት 6 ነዚ ከባቢ እዚ ዝከታተልን ዝሕሉን ሰብ ኣሎ ስለዚ ከምኡ ክንዲ ዝኾና ንሕና እውን ኣብዚ ፀቒጥና ቀፃሊ ኮለላታት እናገበርና እቲ ኣባላትና ኣብዞም ክልተ ነቑጣታት ኣለዋና እዘን ክልተ ነቑጣታት ስለዚ ኣብ ግምት ምእታው ኮይኑ ዝኸደ ሓለዋታት ክገብራ ፀኒሐን ኣለዋን ንቐፃሉ እውን ብዝተወሳኺ ሓለዋ ክንገብረሉ ኢና እቲ ተበግሶታት ንወስዶ ዘለና ምስቲ ኣመሓደርቲ ከባቢ ብግምት ተራዲእና ማለት እዩ ብሓፈሽኡ ግን ኣኻሊ ይኮነን ካብኡ ንላዕሊ ክንስጉም ወይ ሓይልን ደገፍን ዝያዳ ኣብ ቀልቦ ተገይሩሉ እዚ ብርሰት ኣግራብ ዝያዳ ክዕቀብ ወይ ክስስን ናይ ኩላህና ሓላፍነት ስለ ዝኾነ ንሕና ከዓ እቲ ዓቕምና ዘፍቅዶ ለይትን መዓልትን ከይሸቸውና ንዋሳኣሉን ንንቀሳቐሰሉን ስለ ዘለና ነቶም የዕነውቲ ኣብረስ ንብሎም እውን እንዳተፀናፅንካ እንዳተኸታተልካ ኢና ንኸይድ ካብ ዝነበረ ሕጂ እንታይ መፅና ኣሎ እቲ ዝነበረ ቀደም ናይ ቦታት ዝኹምቲ ኣንስበት ከም በዓል ልሓም ከም በዓል ኩመል ከም በዓል ዝተፈላለዩ ከም በዓል ምርዖ ኣላውሊዕ እዚኦም ጠፊኦም ዝነበሩ ኣብዚ እዋናት እዚኦም 2-3 ዓመት ናይ ብሓቂ ፅቡቕ ብቕልቃል ይርአየና ኣሎ ምክንያቱ እቲ ኣተሓለዋና ቀይርና ኢና ሕጂ ኣብ ክሳድ ኣብ ዓዲ ኣብ ፍቕዳ ነውጣ ብምግባርና ናይ ብሓቂ ፅቡቕ እምነተውሪእና ኣለና ከም ሕሩም መሒልዎ እዩ ክትሕረም ኣለዋ እዚኣ ብገረብ ስው ኢና ንፈልጣ ተባሂሉ እቲ ህዝቢ ባዕሉ ነቒሉ ነቲ ስራሕ ክውን ክገብሮ ዝኽኣለት ህዝቢ እዩ ካብ 92-93 መንግስቲ ኤርትራ ብሕሩም ሕዛእቲ ምስ ዓዲ ሰማሚዑ ስለ ዝገበሮ ገረብ ኣይነበረን ኣብቲ ግዜ እቲ ብፀላኢ ጥፉእ እዩ ነይሩ ሕጂ ግን ገለ መንግስቲ ዝተኸሎ ገለ በዓሉ ካብቲ ፍረ ገረብ ወዲቑ ዝፈረ ኩሉ ገረብ ኣሎ ብዚ
ዝቅዱስ ዕላማ ሕብረተሰብ ሓላፍነት ወሲዱሉ ካብ ወለዶ ናብ ወለዶ እናተሰጋገረ ክኸይድን ክትርኢ ድማ ዘደንቕን ብሩህን መጻኢ እንስሳታትን ኣግራብን ኤርትራ ዝእምትን እዩ ካልእ ነዚ ንምዕቃብ ነዚ ሕርም ህዛእቲ ተኣሳሲርና ምስ ኩሎም መሻርክትና ብፍላይ ካብ ምስ ህዝባዊ ሰራዊት ክፍለ ሰራዊት 34 ከምኡ ምስ ምሕዳር ከተማ ብምውሃድ ኣቲብና ሒድና ያለና ንምንታይ ተሓዝኡ ዝበሃል እዚ ሕዛእቲ እዚ ግን ሓደ ምስላዊ ወይ ከዓ ምስ ኣካባቢ ዕቀባ ናይ ከተማ ኸረን ተታሒዙ ካልኣይ እውን ገዛ ርእሱ ምስ ታሪኻዊ ክዕቀብ ዘለዎ ከም ታሪክ ኣብ ግምት ኣትዩ ምስ ኩሎም መሻርክቲ ኣካላት ብውህደት ዝተሓዘ ሕዛእቲ እዩ እዞም ኣግራብ እዚኦም ክሪኦም ኮና ኩሎም ነቲ ማእከላይ ከበሳ ናይ ዞባዝን ነቲ ጎላጉል ወይ ቆላታት ዝበሃል ናይ ዞባዝን ዘራኸቡ ዓይነት ኣግራብ ስለ ዝኾነ ኣዝዩ ኣገዳሲ ዝኾነ ቦታን ኣዝዮም ኣገዳሲ ዝኾነ ኣግራብን ኣለዉ ምናልባት እንስሳ ዘገዳማት ተሓሒዝና ክሪኦ ከለና እዚ ከባቢ እዚ ኣብዚ እዋን እዚ እዞም እንስሳ ዘገዳም እዚኦም ድሕሪ ተወሰነ ግዜ ምስ ሕጂ ዘለዎም ብዙሕ ክረአ ከሎ ዓቢ ከም ዝኽእል ወይ ክበዝሕ ከም ዝኽእል ኣብ ግምት ኣእቲኻ ዝተሓዘ ሕዛእቲ ስለ ዝኾነ ኣብ ሂወታዊ ብዙሕነት ናይዚ ዞባ እዚ ወይ ኣብ ሂወታዊ ብዙሕነት ናይዚ ከባቢ እዚ ኣዝዩ ኣገዳሲ ሕዛእቲ ምዃኑ በዚ ኣጋጣሚ ስልጣን ኣግራብን እንስሳ ዘገዳምን ምስ ህዝብን ካልኦት መሻርክቲ ትካላትን ብውህደት ዝሰርሕ ትካል እዩ ልክዕ ህዝቢ ኣብዚ ተወፊ ሰሪሑ ብዘይ ተቆላብነት ናቱ ምዃኑ ኣሚኑ ንጥቕሙ ንመጻኢ ረብሕኡ ተረዲኡ ህዝቢ ልክዕ እዚ ዛላ ዝትሪእዎ ዘለኹም ዝሓመት እዚ ኣይነበረን ብቐጥታ ብሓደ ዓመት ተዓቂቡ ማስክ መሊኡ ክበሃል ዝነበረ ብሓደ ክረምቲ መሊኡ ዝሓመት እዚ ማለት እዩ ቅድሚ ሕጂ ኮይኑ እንተዝኸውን ክንደይ ዓመት መዓቀብና ኢኻ ትብል ንሕጂ ክትሪኦ ከለኻ ብተፈጥሮ ህዝቢ ከዓ ገደብ ካስደላ ኣይኮነን ስለዚ ካብዛ ዓዲ ክንደይ ኪሎ ሜትር ከድና ክንዘላ ሪኦም ኣለኹም በዚኣ ትውለድካ ገረብ እዩ ኣነስ ንባዕለይ ሎም ለይቲ በዚ ዶብ ናይዚ ዓዲ ናይዚ ደቂ ኣንቱ ኣብ ትሕቲኡ ብዚ ምሕዳር ከባቢ መሪኻ ትብሎ እዚ ናይ ዞባ ሓጋዝ ኣብኡ ወሪዳ ሓደ ኣዳእመር ማለት እዩ እዋ መሕለፊ ይብሉ እዚ መሬት ናይ ደቂ ኣንቱ ክሳዕቲ ናይ በረኻ ትውልድ ኣሎ ብገረብ ምዝ ናይ እድርባ ተኣሳሲሩ ጠምሲሰ ወሪደ ጠምሲሰ ከዓ መፅዮ እዛ ክትመፅእ ከለዎ ምሳኹ መፅእ ናይ ብሓቂ ግን ምቁፅፃር ኣለዎ እቲ ሰብ እውን ከዓ ይሕግዞ እዩ ነቲ መንግስቲ ተቆፃፀርቲ ካብዞም ኣብዚ ምሳና ዘለዉ ናይ ብሓቂ ቆፃፀሩ እዮም ድእይዎ እዮም ኣብዚ እዋን እዚ እቲ ስነ ህይወታዊ ዝሕነት ናይ ኣግራብ ብጣዕሚ ኣብ ዘዳቕሞምን ኣብ ዝሓሸ ኩነታት ከም ዘሎ እናተዓዘብና መፅና ኣብዚ ምሕዳር ከባቢ ደቂ ኣንቱ ክሪአን ከለና ኣዝዩ ናይ ስነ ህይወታዊ ዝሕነት ናይ ኣግራብ ኣብ ሙሉእ ኤርትራ ኣሎ ዝበሃል ኣብዚ ቦታ ዘሎ ዳርጋ ሕጂ ብመፅናዕቲ ክሳብ ሕጂ በፂሕና ዘለና ክሪኦን ከለና ክሳብ 139 ዓይነት መበቆላውያን ኣግራብ ኣሎ እዚ ምሕዳር ከባቢ እዚ በዓል ስልጣን ኣግራብን እንስሳ ዘገዳምን ገጽ ምድሪ ንምግራብ ህላው መበቆላውያን ኣግራብን ቀጻልነት ምስሳን እንስሳ ዘገዳምን ንምውሓስ ዝሰርሕ ትካል እዩ እዚ ትካል ክሳብ ደረጃ ዓዲ ዝወርድ ጽፉፍ ምሕደራ ዘለዎ ኮይኑ 331 ደቂ ኣንስትዮ ዝርከብኦም 299 ኣባላት ኣለዎ ምስ ባህርን ቅርጽን ናይቶም ሕዛእትታትን ንጻረ ዶባቶምን ኣብ ምሕደራ መሬት ዘሎ ንቕሓትን ኣፍልጦን ንምብራኽ ከምዚ ዝሰረቱ ኣወዳድባ ይሰርሓሉ እዚ ትካል بدرجة عقم سبن عاتق وزول مسارحن دحنة إنسا زجدا من موحس زكايدون تفتاتن بقعته النادم مرة يخيد الله نايز زوازي مالت نتمع كلاي كليمان نتقول له كليمان زول بوتات نايز زوازي زجل قل مدبر فلسي إذا مدبر فلس خم عامه الرياح لنا بصفحات عدنا بحمش شيء كاربي لخون كم عامه الرياح لنا حسب عدنا بحمش مليون فلس خفل الزغل مدبر فلسي كاب فنو ناي مغاچا
ካብ ሕርሻ ካብ ፍኑ መጓሰ ካብ ኩሉ ሓረመ ማለት ሃገራዊ ሕዛት ክንብል ከለና ሃገራዊ ሕዛት ሓንሳብ ምስ ቆመ ንምክትታል ይኹን ንሓለዉ ይኹን ኣብ ትሕቲ ብመንግስቲ ዝቆመ በዓል ስልጣን ኣግራብን እንስሳ ዘገዳምን ብኡ ይድመሓደር ንዕኡ ዝፀሉ ኣሉታዊ ባህርያት ክእለ እዮም ዘለዎም ሓደ ሃገራዊ ሕዛእቲ ከምዚ ክጠውሶ ፀናሕኩ ካብ ኩሉ ዓይነት ተፃውእታት ክእለ ዘሎ ንህይወታዊ ብዙሕነት እንድሕሪ ሃገራዊ ሕዛእቲ ተልዩ እንስሳ ዘገዳም ኣሎ ምስ እንስሳ ዘገዳም ተኣሳሲሮም ዝኸዱ ተፃባእቲ ነገራት እንተልዮም ክእለ ይጥረሕም ዘሎ ድምፂ ዝተፈላለዩ ኣዕዋፍን እንስሳታትን ናብቲ ጫካ ከቃልሕ ውሕዳት ዘይኮኑ እንስሳታት ይምለሱ ምህላዎም ዘረጋግፅ እዩ ህዝባዊ ሰራዊትና ህዝቢ ንምሕጋዝ ኣብ ዝገብሮ ዘሎ ማእቶታዊ ንጥፈታት ኣማራትን መዛብጥን ብዛዕባ ዝተሰርሐ ዲጋታት ዘዳለናዮ መደብና ከነቕርበልኩም ሰናይ ምክትታል سراويل حاري سراويل كبري سراويل إياه نهار حواري الأخو حدو في سراويت نحان تهاجر وحسنات هزبون مريتون كابز التفلاليو بهرياون سب سرحون حدقاتات نمحلاو زعلميو سلازغوني إخاء سراويت إرترا نهاجرو كاب صلاي كاب مكلخال حالفو اب زتفلاليو لمعاتاوያን መደባት ኣብ ቅድሚት ብምስላፍ ጉልበቱን ረሃጹን ከይበቀቀ ብዘይ ቋርጽ ሶፋይነት ለይትን ቀትርን ዝኽርትት ዘሎ سراويل حبنا خزبو دولة عمامي سدو مسار قلخدنا وادق عدبو سرح تاريخ ነዚ ክትቀስ ጸንሐ ተወፋይነታዊ ተልእኾ ብተግባር ካብ ዘመስከረ ኣህዱታት ሓይልታት ምክልኻል ኤርትራ ሓንቲ እያ ክፍለ ሰራዊት 37 ነቲ ኣቐዲሙ ዝተዋህባ ገዚፍ ሃገራዊ ዕማም ብዓወት ዛዚማ ከተዓርፍ ዘይመረፀት ዝኣሃዱ ምስ ግንባር እዚ ምዕራብን ምስ ዞባ ዓንሰባን ብምልዛብ ነቲ ንነዊሕ እዋን ብስእነት ዝተጽሩይ ማይ ዝተሸጊሩ ዝጸንሐ ህዝቢ ከባቢ ሮራ መንሳዕ ማለት መምሕዳራት ከባቢ ማራትን መዛባጥን መፍትሒ ሒዛ ዝመጸት أنا ديبا من تقول له ما يديبل دواحنا ما يعلاني ما يعلا قلناني ما يديبل دواحلي إعلان لحفرنا ونوصنا ديبا زبان قدام 8 حفرت لعلت إله تعلت قلنا تشيكا فعلت حقوها اللقابيون للبهلنا يسلك الودينا نتهيبينا بحرشا من شوية قلت على ريت حقوها دي سنة كل 1017 ما يثبت سمع لقنا قليتها يثبت وديت كليت قليتها قلنا به حقول لما كم كامنا يدقه كم كامنا دي سنة كل 1000 حتى وما يديبك مثل فقر قبا علا لما يثبت نشفى منا على دوايح ما يثبت قلبو سولاري استيناني بوه باطرة ناينوسنا تبقصون دودينا مثل شعبنا علا حتى حفرنا 8 متر بصحناها 8 متر أقوى بصحناها قدرنا ونقول نحلا بوه كرم عرينا وزي ما بهدي تقص عليه قدر من قبل من طلب النديتو كأسباب كده نواينا هي من دلنا منا ديجاه اللي كالو قرد وكالو قصت على كما صددنا ما يدل دواحنا مرة طلعنا يقول يوم عامت لكن فدربوا فدر حكوماتنا عباي رح يترك بعمل لنا وسعيت بنا ما يلمعات سرح نمعمام على إسران شو عتن سنة نزرح جميرنا يا مالتي أبتي ناي مجمرة سنة أمتيم
ኣብኡ መፂና መሰረቲ መንግስትና ዝወጠኖ ናይ ልምዓት መርሓ ጎደና ንዑ ንምፈፀም ናብዚ ቦታ መፂና ኣብ ክልቲኡ ቦታ ድማ ናይ ዲጋ ክንሰርሕ ክኢልና ማለት እዩ ሕጂ እዚ ንሰርሖ ዘለና ዲጋ እቲ ሓደ ኣብ ማራት ማለት እዩ እቲ ካልኣይ ድማ ኣብ መዛብጥ ዝበሃል ቦታ እዩ ማለት እዩ تلا كان لدي ما ولا شعب عند فرحات وبسرور صنعنا تلا كان له ودول احنا ما صانا نوس مره فرحه الا كانت اللحود لب من داش مني ما صايو وكمان احنا دي ما صدي لنا ديغا قدش قوتو لبهلا تلا بيلو مره فرحه حمدتهم ولو قامتهم تلا كان لا صنعنا اغما ناي ماي من ابويا دي بهلا بيلتا شونا على بيلتا دارغا 20 كيلومتر قبي دي زماني هيك انشالوق على انشالوق لبها دي زمان هريت هي بزالاتات بكتريتات بالشعب امتوت اندغبا دي بالمرات محوتي لاتا اسماطا بلوها هلا ما يتبلها ليت قوش بلها هلا ارض كل ما يغبا كن زارات ليكا بركه ربي وبشقل بحكوماتنا كل ورم من افيتو ستال هذه حاليتاتنا دي بلادنا ما طاو ام عمل دي قال شغاوغن الماء اللي تنكرت لي كات زاره ما شاء الله زنقر هلا كل سراويت اسراو على لسراوي اللي دي الا بادا دي بجنبار ورمانسا 88 يعني دي الا بادا باسات بدل علو ما يبردوم دبيلو اسراو سبع شهرسس لامبتو يوم على الساعه شهرسه كلفه دي بعد يوم الحمد لله رب العالمين ولا ديغا شقاونا وسناي دحان ما تاكم ورب بشقلكم سديكم وسدينا الحمد لله ما يسمع معنا ما يجنستيتو ولاد بعصر شقلكم من دفعكم يبقى اي ديغاكم يبقى اي اكا شاقو وتمصونا عليكم ابدحانكم وتو وبسلامتكم والله إن سنينا كومتم ولا ما برنامج أبو أشيك لقينا أبو بياسي درجة كفاية كده ناسي و كاندا سايت بايا تكوما أي دواعا كيشاسو ناسي لقى بيا واسكي لقى غاس كا بيا واسكي نكى أجراسي بشاك بوكين كي لقوا درجة كولاناسي حكومة ولا ما برنامج وسبب تواسيبو عسكري دفاع ما سواقو كالجا ماكين يعني سنة سوكواسي فجنو دا كتبو إتونا سدابو كاكونو مسنا مسبتاسي نسنينا وين وجبتو أبو لقى سدابو عسكري سودتابو أوادانا ويانا نسنينا نسيما كوكا ديغا نسرح مخانا تمدين مرتا تمدب ابزي نمسي انا اسو مخان مسفلطنا وي مستحبرنا ازينا انا تحوشنا مخنياتو ابزي نوحسنت مغبن ماين يزقدم منغستي ارترا نزي سرح ازي مستوهبنا نزي عمام زي مستوهبنا خاني اودا دبانا كم تزدل وديبنا نسرع زخ نجمرو إلنا مالتي عدبو سرح الطريق هدرزبو سراوي تحابك حبنا خذبو دولة عمامي سدو مسار قلا خدنات وادع عدبو سرح الطريق كفل سراوي 37 كابت كالئ فلي بزبالة كلتا ديغاتات أب حاد أوان سريحة نختركب يقلقاتيا إذا قليل زمثل جن كالعل تعرن توفاينة زحت التلقو نأبالات زاهدو جن مستر هوت نايت هزبي كامر أي زعبي عقابت أين برون أب صبح اتستوهبت الأخو زاهدو أب كلتا بمخفال مسز بنايت كبابي تسانيا أنجيها أخوح أم فنكالن دناقول لا أمس بارني أتيا زبزح كفال نايت عيوب قول بس بستسرحب ومخانو أزيو أركامنا هلاخن جزيه كم زتحلفن غزردا زيت أجم كرس مريس زحازة بوتاونيو بزي كازون كونتات نايت كبابي أزي قرارن نسرحون أزيو أشجارن وكان ترمرة مليسو نهر زو السخنبر نمبتع نايتي أهدو ندحريت زملس أين بران قال ندحر اللي قري يسمعك هارور يسمعكاني نحنا خامس مرالنا سلازلنا نمبر كم زي قري
ገጢምና ይፈለጥን እዩ ኣብቲ ጋሽ ባርካ ብምንባርና ከዓ ከቢድ ኣብ ሃሩር ፀኒሕና እዚ ዓዲ እዚ ግን ዓዲ ጥዕና ስለ ዝኾነ ወላ ሓንቲ ቁሪ ንዓና ክገብረና ኣይከኣለን እምበር ኣብዚ ግመ ይፍለየን እዩ ዛዕዛዕታ ማይ ኣብ ዝማና ማይ እንዳሃረመ እውን ኣይነቋርፅና ስራሕ ብስራሕ ኢና ንፍፅሙ ማይ ስጋብ ዝውድእ ማይ ከቋርፅ ኣይክእልን እዩ ብዝቦታ ሰራዊት ልዕሊ ዓቐን እዮም ዝሰርሑ ውዳእት እዮም እሶም ካብቲ ተሓስቦሲ ክሳብ 30 ኩንታል ደብዑ ንመዓልት ኣሎ ካብቲ ዝሓሰብንያስ ንላዕሊ እዚያስ ዳርጋ ኣብቲ ሓደ ወርሕስ ኣብ ሓደ ወርሒ 5 ሜትሮ በፂሕና ኣሎ ሪሕ ሕጂ ተሳልጦ እንታይ ኣነ ብመምዘንናተይ ከማን ከምዚ ክብሎስ ኣፀጋሚ እዩ ኣዝዮም ውዳእት እዮም ከምዚ ክትብሎም ኣይትኽእልና ውሽጢ 55 መዓልቲ እዚ ቀዳማይ ናይ መራት ተወዲኡ ዘሎ እዚ እውን ከይዱ ዳርጋ ብዕለት 10 ሓምለ ጀሚሩ ኣብዚ በፂሕዎ ዘሎ ደረጃ በፂሕ ኣሎ ማለት እዩ ስለዚ ኣብዚ ናይ ኩሉ ሰብ ተሳትፎ ብጣዕሚ ፅቡቅ እዩ ነይሩ ነቲ ዝተዋህበ ናይ ልምዓት ብወኒ ብልቦና ስለ ዝተቐበሎት ሰራዊት ኣብ ዝሓፀረ ግዜ ነዚ ኣገዳሲ ስራሕ ወይ ቅያ ዘለዎ ስራሕ እዩ ማለት እዩ ኣብዚ ደረጃ እዚ ኣብፂሕዎ ኣሎ ብቅድሚትን ብድሕሪትን ከትርታት ዛላታት ፀዲሕና ፍኹስ ዝበለ ዛላታት እዩ እዛ ንሪኣ ዘለና ዲጋ እዚኣ ግን ከም ሽንጥሮ ልክዕ ኣብዚ ቀዳምነት ምኹዓት ኢና ኣካይድና እዚ ትሪኦ ዘለኻ ልዕሊ 3 ሜትር ኸውን ንታሕቲ ጥራይ ኣብ ዕምቆት እሞ ምስ ትጉፍሑ ኣብዚ ከቢድ ረሃፂ ፈሲሱ ከቢድ ረሃፂ ፈሲሱ ከዓ ከምዚ ትሪኦ ዘለኻ ከዓ ኣብዚ ደረጃ በፂሓቶ ዘለኻ ንሪኣ ኣለና ማለት እዩ እዘን ክልተ ዲጋታት ንኽስርሓ ዝወሰድኦ መቓን ግዜ ምስ ንርኢ ዲጋ መዛባጥ 145 መዓልታት ክትወስድ እንከላ ዲጋ ማራት ከዓ ኣብ ውሽጢ 75 መዓልታት ማለት ካብ ወርሒ ሰነ ክሳዕ ወርሒ ሕዳር ኣብ ዘሎ ግዜ ተዛዚመን ሰናይ ክራማት ክመጻለን ንምልኣት ተዳልየን ይርከባ እዚኣ ስፍሓታ ከመይ መሲልካ ኣብ መጀመርታ ከምዚ ንሪኣ ዘለና እዛ ዲጋ ኣብ ሰብኣይ ትሪኣ ዘለካ ኣብቲ እግሪ ኣብያ ከም መሰረት ተሓሲባ ነይራ ኣብኡ ግን ከውሕብ ምስኣና ንነጎጥና ኣቕሪብናያ ማለት እዩ ንሳ ሕጂ ካብዛ ኣብ መጀመርታ ብ20 ጀንቢራ ማለት እዩ ኣብ ላዕሊ ከዓኒ ብ47 ሜትሮ ትውዳእ ኣላ ማለት እዩ ንውሓታ 8 ሜትሮ እዩ እዚኣ 45 ሜትር ኪብ 45000 ሜትር ኪብ ትሕዝያ ድማ ዊንግ ኤክስፓንሽን በሃል ማለት እዩ ከባቢ 53 ክበፅሕ ሄይት 11 ሜትሮ ኣብቲ ፋይናል ፊኒሽንግ ንገብረሉ ከዓ ኣብ 1 ሜትር ክትውድያ ኣብሮን ተደሊኻ በዚ ታሕት ኣለና ኣብሮን 3 መበገሲ ካብ 10 ተበጊሽና ኣብ 1 ሜትር ክንውድእና 0.6 ንቆርፅ ማለት እዩ 60 ሰንት ማለት እዩ እንዳቆረፅና 5 ስቴርስ ወፂና ኣለና 5 ስካላ እዚአን እዚ 110 ሽሕ ክሕዝ ልዕሊኡ ከማን ገና ምስ ንውስኸሉ ገለስ ልዕሊኡ ታሽሙ ዘሎ ግን ኣብቲ ካርታና 110 ሽሕ ክሕዝ ፍርቂ እንድሕሪልካ ኸ 55 ሽሕ ሒዙ ኣሎ ማለት እዩ ኣብዚ ከይተጠቕሰ ክሓልፍ ዘይብሉ ክልተ ዲጋታት ኣብ ዝሓፀረ እዋን እሞ ከዓ ብሓንቲ ክፍለ ሰራዊት ተሰሪሑ ንኣገልግሎት ድሉው ክኸውን ምርኣይ ዘገርም እኳ እንተኾነ ጽፉፍ ኣሰራርሓን ውጥንን መሪሕነት ከምኡውን ውፉይ ሰራዊትን ስሙር ህዝብን ተዋሃሂዶም ዝሃነፅዎ ብምዃኑ ኣገናዕ ዘብል ድንቂ ስራሕ እዩ ليتو ديغانا اديشنا وبشعبنا نتقدم قلنا بفضل ببرنامج الحكومة أسسته قلنا قل سنة كله 1015 حنا وصمي كلا قبح بالي عم حنا كاسباب كده مصلحتنا اللي ما يلي مرة عباية تدينا تمكري مالتيو كم دي هذا عينة ديغا لعل شديش تورحات ودالنا نيرا قد محجب زبا عن سبا مالت أبزقن أبا 54 معلت زعينة ديغا خنسرح مخالنا أنا نزيوم هادو بزي ماشي نزيوم هادو زيوم ناي فولي خمس قدام تفوت مالتي تساتفو ناي حزبي بطعم صبوقي سبايوم سبايتم أبزي ديغا أب كلتي ديغا سرحنايو لعل تساتفو لهم مهنياتو بعقمهم أب أمني مقراب ديو أب حصام مقراب ديو
ምክንያቱ እዚ ናይ ማራት ኣብዚ ነጀዋ እዩ ትሕፃ ብመሸማዓትና ገበሪኦም ንታሕቲ ዘውርድዎ ኣብዚ እውን ነቲ ስራሕ ዘፀግም ሓደ ሓደ ሓመድ ብመሸማዓትና ገበራ ናይ ኩሉ ብሓፈሻ ናይ ደቂ ኣንስትዮ ይኹን ናይ ሰብኡት ይኹን ልዑል ተሳትፎ ነይርዎ ማለት እዩ احنا وطام حليب مطيقان حليب وما عنا مسل قلت لك انا لكم انا كبتاونا وتاكرنا منكم دبيلو قلت لك انا كبتاونا وكاله دول ما هي بكين ما هيني كبتاونا لا ودو قلنا بهلته ህዝቢ ከነጭራሽኩም ትዝበልኩ ካባና ክፍለ ይክእልኒ መዓልታዊ ኣብዚ እሳተፍና ዓና ዝጎደለና ይምላኣልና እዩ እቲ ምስ ሱታፌ ከዓ ሓጎስን ባህታን ከም ዘለዎ ከዓ ነቲ ህዝቢ ኣብ ገፁ ኢኻ ትሪኦ وهزبي رورا من ساعة نايب حق بهالي سرح تخص هزبي كن متصل كلنا ومن البات عمام نايتي ممسي أنا فليت أن يريد أي فلتن بتصبوا منفسي تقبلنا جزء خفيتو زتري وزر لهم سين إحنا نبرة اللو جزء صبيب بالنسبة لنا سبون يلا ناب جزء كنا هنا أتينا نبر مزخرة ما تزون مزي مسألة اللي بزي مهلاو مع قلب بزي مهلاو تاش مخص أجملنا مخالي زبي رراغن نايب حقي يتعلامات دي تردي و تنغيرو ودي كنمص كلنا بصبق منفس تقبلوا اب جزء مع صو خفيتو مرحبا يلي تقبلنا حساب الساعه زغا يدن غانتون كنا نسرح لنا مالت مثلال انقال حزبو حلا وشكل بعل وبنديو زي عقد مسكلو هاجم حمامي زي محر وسيلو سيرنا اللحظات سلخن معخان عين مدرنا وحيلا أي البحر سراويت إريترا سراويت لحبن وناني متكليو ألا خل كزدل غير زيبن تبعل متكل بمرهاتسو هدر زبتاكل سراويت كبير سراويت حبن سنة ديكم حنا شغلنا كنت ولا رب لسديكم ولا عوتكم شغلنا أنا شغل يكون حنا شغلنا أنا مرات حنا مقاركا مساعدة أقولكم من ديكم شغلنا كنتو رب لسديكم ولا سيسيكم ولاد الشاقو ودي ما تسعو تلا أنا بعض هام ليكم رب لسديكم ولا عوتكم حنا لن ودي حاجة طلبوا ولاد رب لسديكم بعصر شغلكم الحمد لله رب العالمين سنينا وتعمرنا بديقانا وما يتقروا ستينا وما يتقروا قنستيتو والله سوكينا شعبي أول مرة واحد شعب شديدة دركيكين كيشيكين أبيشيكين يعني ونادا دابنا سنا دابنا وأي سنا بنا مرة واحد شديدة إننا قارينا وين كين كسنا مثبتاسي سنا على عند خدادك عايشنا ده دمدنا عندنا أديك كيشينا دركينا وانا أبو شعبنا نجسم لقى سنو الله نديجنا سنالا وانا أبو بانع الله المسناك جبار ملو الله جبار زهزبي ملو يتحقق جزنا أنا أبو حمد دوتاني نزي تحت دلو تاش ملا بالك جبرلنا ملو كم مجمع رأك سافي جهز بساطة فالو متأنا 5 صادقون 900 دموت قلونا له نداعي بنداعيو بينوالو ترمورة تهزبي كلتينا تترنيفنا نزخ أمامنا مهانو أميننا له هم جمرة لتأسرع شو عتن تبقيشان لسرازي كما إلنا خاني تترنيفنا خاص كذا الذي أخاني تهزبنا نحن تترنيفنا بزيد خنا يكون سأجمع كأني لسرازي كن بدو غيرنا ماله ውጽኢት ጻማ ዝረአየሉ ግዜ ኣኺሉ እዘን ክልተ ዲጋታት ኣብ ዕለት 23 ወርሒ 12/2024 ክምረቓን ከለዋ ኣብቲ ናይ ምምራቕ ስነ ስርዓት ኣዛዚ ናይታ ንመብጽዓ ኣብ ግዚኡ ዘተግበረት ክፍለ ሰራዊት 37 ኮሎኔል ገብርኤል ወልደስላሴ ከምዚ ዝስዕብ ቃል ኣስሚዑ ሎሚ ዕለት 23/12
كلتشحن عسران أربعتن نزيد كلت دقاتات كنا مرق كلنا كاب شحن 988 مدمساس الزنادو كساب شحن 991 ملا حرنت هاجرنا أبزي كبابزي زتخايدة مرر وقعتن زتخفله مسوعتن إنا ذكرنا أبزي بوتا جبننتن سماعتنتن تمليسنا ناتي لمعتن بالسبتن إريترا نولدتات نمركب زنبره حلمي سوعتنا بخفيل كنفتصمو مخالنا ناي حلنا عقبت إنا تسمعنا إزي سرح زي هي نسوعتنا نباري حاولتي كخون بتسوى أمود داتا دقاتات مسرحن ماي موهلالن تراي زقصن أيكونن فريدو زتحلوه مايك نفنستي أم محدرا ماي زسكمنا حلفنت قليل سلازيكونه ناي هزبن من محداراتن حلفنت مخانو تغنزيبنا كبابي دقاتات بتريد كل حزن تريد زيسات يالو بوتا كفليلن حادرا قبل بروخ محالت مزنقاع عوتنا حفاش نزن كلتا تاريخيوان دقاتات مريق زغفتي أما حدار زوبا عن سبا أمباسادر عبد الله موسى بوغنو نزي أبزي نريد لنا لومي تاريخ نايزن كلتا تقماتو نايزي كبابيزي شكر نايزي ستة ماي زتورحو نوعون مسترحاو كبرحوك بوتا كبتيز أنحو دفاع كابتي وشتي نطلعي درعمو نكل وديتات ناي قربان ناي حق أبشيلو نزن كلتا ديقاتات أبزي تاريخاو بوتا هياب ناي سمعاتاتو غيرو سولو أبي مسكنا يبتحايو هزبي ممحدارات كبابي ماراتن مزابطن حقوسو بچفران سعسعيتن كገልጽ እንከሎ ክፍለ ሰራዊት 37 ከኣ ነዘን ክልተ ታሪኻውያን ዲጋታት ብስምቶም ንስለ ሃገርን ህዝብን ህይወቶም ዝኸፈሉ ሰማዕታት ኤርትራ ህያብ ብምፍዋይ ንኻልእ ተመሳሳሊ ተልእኾ ኣብ ንቕሎ ገዲፍናያ ልክዕ ከምቲ ሰራዊት ኤርትራ ናይዚ ህዝቢ ምዃነ የኹርዓኒ እናበለ ዝደጋግሞ ሓረግ ንሕና እውን ብወገንና ሰራዊትና ወሓስ ህዝቡን መሬቱን ብምዃኑ እናተሓበልና ናብ ቦታና ተመለስና مثلال عنقال حزبو حلا وشكر بعل وديو زي عقد مسكرو هاجم حمامي زي محر وسيلو كسيرنا الله غير سلخن بأخاد عين مدرنا وحيلا أي البحر سراوي تيريترا سراوي لحبن وناني مكليو قال خل كذبل غير زيبل تبع المتكل بمرهاتو هدر زتاكل سراوي كبري سراوي حبن سراوي تيريترا سراوي بالمتكل سيدنا تاتل كم دم عمر كم مدى خابت تتكنت سمر كم قدمو مزروعو زي بيت سرعقيا هدرو زفك فينا زعطوان قالوا مغن حقر كبرات تخاتلتنا نلومي زدالنا يم تحستات أبز زازمنا لنا أبز متصفنونا بخالق تحستات إنا كنرهب كساب شعو سسنايو